السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله المتفرد بالثناء وله الدين الخالص، وأصلي وأسلم على النبي صلى الله عليه وسلم محمد الهادي إلى الإخلاص وآله وصحبه المهتدين ومن سلك سبيلهم إلى يوم الدين. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، ونسأله أن يجعل لنا لقاء مباركة. إذن إخلاص من دون تملكة، وكذلك ديكمو إخلاص يعلم بوتا تملكة، وكذلك ديكمو يإخلاص فوائد تملكة. إيه إخلاص يعلم بوتا عند كهونا ترجمون كاوكنو ونتا من دون كاوكن فوائدوችን ደግሞ ጥቅሞችን ካወቀን ሌላ የሚነሳ አንድ ትልቅ ርዕስ አለ። እንዴት ነው ይህን ኢኽላስ የምናገኘው? እንዴት ነው ከሙኽሊሶች መሆን የምንችለው? ይሄ ማንኛውም ባሪያ መጨነቅ ያለበት ጉዳይ ነው ጀማዓት الخير። ከዚህ አኳያ ይሄ ሙሐደራ በሰፊ ማውራት የፈለኩት በጣም ስለዘናጋን ነው። ኢኽላሳችን በጣም ስለደከመ ነው። ኢላ መን ረሒመ ረቢ አላህ ይዘለ ሲቀር እንጂ። ኢዘን ይሄን ኢኽላስ እንዴት ነው የምናገኘው? طرق تحصيل الإخلاص إخلاصን የምናገኝበት መንገዶች ምንድናቸው? አንደኛው ዋነኛው ነገር معرفة عظمة الله وفضله። ዋነኛው ትልቁ ነገር አላህን ትልቅ እንደሆነ ማወቃችን ነው። አላህ ትልቅ አምላክ እንደሆነ፣ የበላይ እንደሆነ፣ አሸናፊ እንደሆነ ይሄን ማወቃችን ነው። ይሄን ስናቅ ለአላህ ብቻ አድርገን ስራችንን እንሰራለን። የምንሰራው ነገር ሁሉ የሚያጌታ እንደሆነ፣ አሸናፊ እንደሆነ ካወቅን በዚህ መልኩ የበለጠ ኢኽላስን እያስተካከልን እንሄዳለን ማለት ነው። ጠይብ ሌላኛው መንገድ ወይም ደግሞ ነገር ኢኽላስ የምናገኝበት ተዓለሙ ኢኽላስን በመማር ነው። ኢኽላስ ምን እንደሆነ መጀመሪያ እንማር። ኢኽላስ ምን እንደሆነ ካልተማርን ኢኽላስን ማጥርተን ለአላህ መስራት አንችልም። ኢዘን ከዚያ እኮ ኢኽላስ ምን እንደሆነ መማር አለብን። ቅድም ያሳለፍነው ሐዲስ ኢብኑ ዑመር ኢንማ العمل بالنية ትልቅን ከእስምና ላይ ከሐዲሶች ውስጥ አንድ ሶስተኛ እንደሆነ ከእስምና አንድ ሶስተኛ እንደሆነ አይተናል። ኢዘን ከዚያ አኳያ ኢኽላስ ምን እንደሆነ መማር አለብን። አስፈር ለዳር يحيى ابن ابي كثير من الال كما ذكر ذلك ابو نعيم في كتاب حلية الأولياء. يحيى بن أبي كثير الذي تعلموا النية فإنها أبلغ من العمل. يعني تعلموا النية فإنها أبلغ من العمل. نية تماروا نية نوقوا من دهون إخلاص من دون تماروا وقال يانس التاقو فإنها أبلغ من العمل. السؤال نية ما وقوا سلسوا من ماروا كسرى يبلدتشن سرى كم من سرى يبلده إخلاص من دون مواقعتشن. وكذلك الإمام ابن قدامة المقدسي من إلى في كتاب مختصر منهاج القاصدين من بال كتاب لي وسجى صفحة الناقر وليت شعري كيف تصلح نية من لا يعرف حقيقة النية، أو كيف يخلص من صحح النية إذا لم يعرف حقيقة الإخلاص. وليت شعري من عنده من له هنا من يواتين له كيف تصلح النية صوي نية نتم يسكاكله من لا يعرف حقيقة النية ينيان يا إخلاص النية من دون يا لو وكسو النية اليوم يسكاكل إذا النية نمر من نرول الزانو. أو كيف يخلص من صح النية. وكذلك عندي تصوي الإخلاص أستدركه أتركه مسرو إذا لم يعرف حقيقة الإخلاص يا إخلاص ترجمون أونتون يا لو وكسر. أو كيف يطالب المخلص نفسه بالصدق إذا لم يتحقق معناه. عندنا دمو صويو بميسرو سرا إخلاص علم بلو من ناقرو براسو إخلاص علم بلو من تارو يان خلاص سكاكل. فالوظيفة الأولى على عبد أراد طاعة الله تعالى أن يتعلم النية أولا.
መጀመሪያ ስራው መሆን አለበት የባሪያው መሆን አለበት የሱ ስራ አላህን መገዛት ከፈለገ ትእዛዙ መታዘዝ ከፈለገ አይተዓለመ ንያ መማር አለበት ኢኽላስ ምን እንደሆነ መማር አለበት አወለ መጀመሪያ መማር አለበት ይሄን لتحصل له المعرفة ثم يصححها بالعمل بعد فهم حقيقة الصدق والإخلاص اللذين هما وسيلتان للعبد إلى النجاة مجمع نية من دون إما إخلاص من دون إما نية مجمع من دون كتمارة كذابها لا ينكوك كذابها لا ميسر وسرا كاستكاكلا بزاو ديكمو ونتنياو يهون إخلاصي مدالتان بزاو ديكمو يباريو يميفلقون مدانان ياقنيالا إذن كذا قولتنياو منجد إخلاص من دون النمار حقيقة النمار ترجمون النوات كذا قوايه مارت إذا النبي ولتناتشر إذا النبي ولت تكسنال ومن طرق تحصيل إخلاص من ناقين يبتن من قروش ولت تكسنال سو السنياو الخوف من الرياء إخلاص لما يتكفلك ما طرات كفلك ريان يولي يميلون نكر مفرات هاللبت بدام تلك بشتان يولي يمبلو سرا ميسرا سويه بدام تلك بشتان سرا هولو يميابلاشبت يهون بشتان بحديث اندمتاو الحديث الذي أخرجه الإمام أحمد في سننه وكذلك البغوي في شرح السنة وسعوا الألباني في صحيح الجامع من حديث محمود بن لبيد رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال إن أخوف ما أخاف عليكم الشرك الأصغر قال وما الشرك الأصغر يا رسول الله قال الرياء يقول الله عز وجل لهم يوم القيامة إذا جرى الناس بأعمالهم اذهبوا إلى الذين كنتم تراءون في الدنيا فانظروا هل تجدون عندهم جزاء بدي حديث على أحمد التنيا عليه الصلاة والسلام دذياله إن أخوف ما أخاف عليكم إيه بأن أنت لي بتعمل من فراو نجر بتعمل من فراو نجر الشرك الأصغر تنشو شرك نوع يا من النو صحابي تيقوا وما الشرك الأصغر تنشو الشرك من النو بلو تيقوا بيلا رواية لم دقوا يمتى شرك الخفي تبولي يمتى عبث نجر بدي رسالة من قالوا وهو الرياء يولي بلا مستر وسرا إيه تنشو يتدبكنا تنشو شرك نوع በዚህን ጊዜ አላህ ሰው እንደዚህ ይላቸዋል እነዛ ሰዎች ስራቸው ለአላህ ብቻ አድርጎ ያልሰሩ ሰዎች ይውልኝ ብሎ የሰሩ ሰዎች يوم القيامة ሰዎች ምንዳቸውን በሚያገኙበት ሰዓት ሚላቸዋል ጌታ አላህ ተዓላ اذهبوا الى الذين كنتم تراءون في الدنيا ያና ዱንያ ላይ ያለ ሲሰሩ ይውልኝ ብላችሁ የሚሰሩት የሆኑ ሰዎችን ሂዱ እነሱ ጋር እነሱም እንዳይከፈሏችሁ ይላቸዋል ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄም ትልቅ ከሳራ ነው ከዚያ አኳያ ኢኽላስን ለማግኘት ከሚያግዘን መንገዶችን ሪያን መፍራት አለብን በዚህ ዙሪያ ሐዲስ መጣ ሐዲስ አይሻ ረዲየላሁ ተዓላ عنها አይሻ ረዲየላሁ ተዓላ عنها ረሱሉና አለይሂ ሰላቱ ወሰላምን ጥያቄ ጠየቀች የቁርአን አያ ካመጣች በኋላ في سورة المؤمنون 60ኛው አያ ላይ ያለው والذين يؤتون ما أتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون النزا والذين يؤتون ما أتوا يمسرون سرا يزو يمتو سووች ስራን ይሰራሉ وقلوبهم وجلة የነሱ ቀልባቸው ደግሞ በጣም ትፈራ የሆነችው أنهم إلى ربهم راجعون الناس ودعنا الملس من የሚፈሩ በዚህ ጊዜ አይሻ ረዲየላሁ ተዓላ عنها ምን አለች هم الذين يشربون الخمر ويسرقون ስራን ሰርቶ ከዛ ይፈራሉ የተባሉት እነዚህ ሰዎች خمر የሚጠጡ የሚሰርቁ ሰዎች ናቸው እንዴ ብላ ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠየቀ حديث أخرجه الترمذي في سننه وكذلك ابن ماجه في سننه وأحمد في المسند وصححه الشيخ الألباني في الصحيحة بعدين رسول الله عليه وسلم لا يا ابنة الصديق ولكنهم الذين يصومون ويصلون ويتصدقون وهم يخافون ألا تقبل منهم أولئك الذين يسارعون في الخيرات الناس وش ما ناتشو ስራ ሰርተው የሚፈሩት ቀልባቸው የምትፈራ እነማን ናቸው ሲባል እሱ ያለችው ነው ሰዎች ኸምር የሚጠጡ የሚሰርቁ ናቸው እንዴ ብላ ስትጠይቅላ እነሱ አይደሉም ማለት ወላኪንም ነገር ግን الذين يصومون ጾም የሚጾሙ ናቸው ወይሰሉነ ሰላት የሚሰግዱ ናቸው ወይተሰደቁን ሰደቃን የሚሰው ሰዎች ናቸው
ومع ذلك وهم يخافون ألا يقبل منهم يمفروناቸው الله يقبلهم ሊብሎ የሚፈሩናቸው ለዛ ሪያን እንፍራ ምንለው ሪያ የሚባል ነገር መፍራት አለብን ስንል በዛው ደግሞ ኢኽላስን ያገኘን እንሄዳለን እነዚህ ሰዎች ኡላኢከ الذين يسارعون في الخيرات እነዚህ ሰዎች ናቸው መልካም ነገር ላይ የሚሽከዳደሙ ብሎ ያላህ መልእክተኛ አለይሂ ሰላም ይነግሩናል ኢደን ይሄም ሌላኛው ትልቁ መንገድ ኢኽላስን ለማግኘት የሚጠቅመን በራሳችን ላይ ሪያን መፍራት አለብን ሪያን መፍራት አለብን ማለት ነው ሌላኛው ኢኽላስ እንዲኖረን ከሚያደርግልን መንገዶችስ ሌላኛው ምንድነው ከተባለ አራተኛው ላይ የሚጠቀሰው الخوف من سوء الخاتمه የሰውየው መጨረሻው በመጥፎ ነገር እንዳይዘጋለት መፍራት ነው መልካም ስራ ሰርቶ ኻቲማው ካልተስተካከለ ይከስራል ከዚያ አኳያ ኻቲማ እንዳይበላሽብኝ ብሎ ሚፈራ ከሆነ ኢኽላስ ያደረገ ለምን በምን ላይ እንደሚዘጋለት ስለማያውቅ በዚህ ደግሞ ሐዲስ መጥቷል الحديث الذي اخرجه الامام البخاري ومسلم وهذا لفظ البخاري من حديث سهل بن سعد رضي الله تعالى عنه انه قال رسول الله صلى الله عليه وسلم انما الاعمال بخواتمها لا اله الا الله ባሮች ደጋግ ሰዎች ይሄ ነገር ነው የሚፈሩት መጨረሻችን በመንደነው የሚዘጋል በምን የሚደመደምልን ብሎ ይፈራሉ ይሄን ደግሞ ሲፈሩ ኢኽላስን ያጠሩ ነው የሚሄዱት ያላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይላል የሰውየው انما الاعمال ስራዎቹ ኮመንዳቸው የሚመዱበት بخواتمها በመዝጊያውና በመደምደሚያው በመጨረሻው ላይ ሰዎች አሉ አላህን እየፈሩ ተውሂድ ይኖር ግን መጨረሻ ላይ ሽርክ ሰርተው ይሞቱ መጥፎ ስራ እየሰሩ ይሞቱ ወይ መጥፎ ቦታ ያሉ ይሞቱ ኻቲማቸው በመጨረሻ በመጥፎ ነገር የምትደመደመው ከዚያ አኳያ ኻቲማችን እንዳትበላሽ ብለን የምንጠነቀቅ ከሆነ ምን እናገኛለን ኢኽላስን እናገኛለን በሌላ ሐዲስ ያላህ መልእክተኛ አለይሂ ሰላም ይነግሩናል الحديث الذي أخرجه الإمام أحمد في مسنده وابن ماجه في سننه وصححه الألباني في صحيح الجامع عن حديث أبي هريرة رضي الله عنه ያላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይላሉ يبعث الناس على نياتهم ሰዎች يوم القيامة የሚቀርቡት በንያቸው በኢኽላሳቸው ልክ ነው በምን ላይ ነው አንተ የሞትከው መጨረሻ ላይ ራስህን ጠይቅ ኻቲማክ በምን እንደሆነ መሆን እንዳለበት ያ ነው የሚታየው ማለት መጨረሻ ከዚያ አኳያ ኻቲማችን እንዳይበላሽ ምን ተነቀቅ ከሆነ የበለጠ ንያችን ያስተካከለን እንሄዳለን ንያችን ያስተካከለን እንሄዳለን ንያ ያገኘን ኢኽላስ ያገኘን እንሄዳለን ሌላኛው አምስተኛው ምን ጥሩቅ ተሕሲሪ الإخلاص አምስተኛው ላይ የሚጠቀሰው المحاسبة ራሳችን መገምገም አለብን ቁጭ ብለን ነፍስ መገምገም ምን ስራ ሰርተሃል አንቺ ነፍስ ምን ይሰራሽ መልካም ስራ መጥፎ ነገር ሰርተሻል ለምን ወደ አላህ ተውባ ታደርጊ መቼ ተውባ የምታደርጊው መልካም ስራ ምን ያዘጋጀከው የሚለው ነገር ሰውየው ቁጭ ብሎ ራሱን መተሳሰብ አለበት ለዚህ ነው ሰለፎች ሁሉ ራሳቸውን ይተሳሰቡ ነበር الحسن البصري رحمه الله تعالى من ይላል كما نقل ذلك الطبري في كتابه تفسيره جامع البيان من كان الرجل إذا هم بصدقة تثبت فإذا كان لله مضى وإذا خالته شك أمسك حسن البصري من كان الرجل سويه هونوال إذا هم بصدقة يون صدقان مسد كاسبه تثبت مجمّر يقومنا يارقاقتا إيه صدقة لا الله بيجي مسدو ويسويه يسمولين يولين بيجين قوم بلو مجمّر السبع إذا كان لله يا رقم صدقة لا الله بيجي بلو السبو كورة مضى بذا صدقة ليلنا صدقة يسدع وإذا خالته قل لي لنا قل كتدبان لكبت شكل ترتالك كبابت أمسك صدقة كمسد يقومان إذن راس قوم بلن متساسب يسفل لك بإلا بوتالي الحسن البصري كما نقل ذلك أو ذكر ذلك البيهقي في شوع الإيمان رحم الله عبدا وقف عند همه فإن أحدا لا يعمل حتى يهم فإن كان لله عز وجل مضى وإن كان لغير الله أمسك من الحسن البصري الله يزين لك لبارع وقف عند همه يونقل لما ساسي مجمّر يقوم يونقل كاسبه يعني ياسبون نقل كما سوي مجمّر قوم بلو يقوم سون فإن أحدا لا يعمل حتى يوم لا ما يوم سو سرنا يسر مجمّر ياسبال انجي فإن كان لا يانيو ياسبون نقل لعله كهنا إخلاص كان له مضى بزاس راس ومسات يدا يسرع
وإن كان غير الله قال له إلى نجر أسوبت كون دقمو كونه أمسك قوم ملال يا نجر كمسات راسون يقوم لتوالا إذن هي محاسبة متساسة بأسفلقة بزينو إخلاص من ناقنيو بزينو إخلاص من ناقنيو مالته وكذلك نافع بن جبير عندك أن لسه من تبالو الذي تابعي ألا تشهد الجنازة السناك جنازة هي من شني تبال عندك فقال كما أنت حتى أنو يسيب على بقو ماله نافع منه نافع بن جبير يونسو متعنا جنازة قوال هيدان النشني بلو يونسو متو نقرو بدين كده لسو يوم نارو يسيب على بقو مال حتى أنو ينجي يسكاستكاكلال قال ففكره نية كذا يتوسن كده السبنا ثم قال كذا بها أمضي كذا النيدان إذا مجمرة ينسى كمساس بفيد راس متساسب يسفلك بزينو إخلاص من ناقنيو سدسنيو من طرق تحصيل الإخلاص مصاحبة المخلصين إخلاص كان لا تسوي كدقاق سووش غا ጓደኛ መሆን አለክ ከደጋግ ሰዎች ጋር ጓደኛ ከሆነናው የበለጠ ነገርን ኢኽላሳችን የተስተካከለ የሚሄድ ኢኽላሳችን የተስተካከለ የሚሄደው በዚህ ደግሞ ብዙ ሐዲስ መጥቷል الحديث الذي أخرجه الإمام البخاري ومسلم من حديث أبي موسى الأشعري رضي الله تعالى عنه يا لحم التنيا عليه الصلاة والسلام يقالوا إنما مثل الجليس الصالح والجليس السوء كحامل المسك ونافخ الكير فحامل المسك إما أن يحذيك وإما أن تبتاع منه وإما أن تجد منه ريحا طيبا ونافخ الكير إما أن يحرق ثيابك وإما أن تجد منه ريحا خبيثا الله أكبر يا لحم التنيا على الصلاة يالو يا تروسو يا ملكام قوادنيا مساريونا يا مدفو قوادنيا مساريو سيناقرون يا لحم التنيا عليه الصلاة والسلام من دثيالو إنما مثل الجليس الصالح أنه يا ملكام سو مكامامة يا ملكام سو قامهون كسو قامكامامة مساريوكو وكذلك يا مدفو سو قوادنيا مساريوكو كحامل المسكي ونافخ الكيل ሽቶን ተሸክሞ እንደሚሄድ ሰውና እሳት እንደሚነፋ ሰው ነው فحامل مسك ሽቶ የሚሸከም ሰው إما أن يحذيك وشتو ሊሰጥክ ይችላል ይሰጣል هدية وإما أن تبتاع منه وإنما ያ ሽቶ ከሱ ልገዛ ትችላለህ وإما أن تجد منه ريحا طيب وإنما ጥሩ ሽታ ከሱ ታገኛለህ ከዚህ ሶስት አይወጣም ወይ ይሰጣል هدية ሽቶ ወይ ደግሞ ጥሩ ሽታ ከሱ ታገኛለህ ወይ ደግሞ ትገዛዋለህ ጥሩ ጓደኛ ይሄ ነው ጥሩ ጓደኛ ወለ ጥሩ ያዛሃል ከመጥፎ ነገር ይከለክል ወይ ደግሞ አንተ እሱን አይተህ ጥሩ ስራ ትሰራለህ وكذلك إخلاصን ለማግኘትም ከመልካም ሰዎች ጋር መሆን አለበት አማ የመጥፎ ሰው ጓደኛ ምሳሌው እሳት እንደሚነፋ ቀጥቃጭ ይሄ ሰው የሚቀጠቀጠው ሰውዬ ወይ ያ ከዛ የሚወጣው ተፈናጥሮ እሳት ልብስክን ያቃጥላል ወይ ደግሞ ጥሩ ያሮን ሽታን ከሱ ታገኛለህ إذن إخلاص ለማግኘት መልካም ደጋግ ሰዎችን ጓደኛ ማድረግ አለብን መልካም የሆኑ ሰዎችን ጓደኛ ማድረግ አለብን ማለት ነው ሌላኛው ኢኽላስን ከምናገኝበት መንገዶች ውስጥ ሰባተኛ ለሚጠቀሰው ተርኩል ኢዕጃብ ቢነፍሲ በራስ መገረም በራስ መጉራራትን መተው አለብህ ያን ከተወኩን ኢኽላስ ምታገኝ በራስ መኩራት በራስ መገረም በራስ መደነቅክ ይሄ በጣም ትልቅ የሆነ አደጋ ነው ስራክን የሚያበላሽብህ አላህ ቁርአን ላይ ይነግረናል في سورة الحجرات يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم الإيمان إن كنتم صادقين يمنون عليك بأنت لما صدقوا بهال أن أسلموا سلسلة مسلمين ناس تقبلوا بلاچو قل لا تمنوا علي اسلامكم سلسلنا ستكبرج لا تمصدقوا بين بلاچ بل الله በእናንተ ላይ يمن عليكم الله በእናንተ ይመጻደቃል ነገሩ ተቃራኒ ለምን ወደ ኢማን እናንተ ስለመራ إن كنتم صادقين ትክክለኛ ነው እውነተኛ ሰው ከሆናችሁ ኢደን በራስም መጎረርን በራስን መመጻደቅን ማቆም አለብህ አንተ ከዛ ቋያው ኢኽላስ ምታገኝ بحديث እንደመጣው الحديث الذي أخرجه البزار في مسنده وكذلك أبو نعيم في حلية الأولياء
وكذلك العقيلي في الضعفاء وقال العقيلي بأسانيده فيها لين بلوان جن المنذري في ترغيب الترهيب لا من على بمجموع حسن حديث وبوزو من قريمة أن حسن هنا وكذلك لذان الشيخ الألباني في الصحيح حديث حسن نار حديث أنس بن مالك يا الله من التنيا عليه الصلاة والسلام دذيانه 3 منجيات خشية الله في السر والعلانية والعدل في الرداء والغضب والقص في الفقر والغنى و3 مهلكات هوى متبع وشح مطاع وإعجاب المرء بنفسه يا الله من التنيا عليه الصلاة والسلام دذيانه 3 ነገር منجيات ሰውየውን ነፃ የሚያወጡ ናቸው አንደኛ خشية الله في السر والعلانية አላህን በድብቅም በግልጽ አላህን መፍራት ይሄ ነፃ የሚያወጣ ነው ሁለተኛ والعدل في الرضا والغضب ደስተኛ በሆንክበት ጊዜም በወደድክበት ጊዜም በተቆጣህበትም ጊዜም ሚዛናዊ መሆንክ ነው ፍትሃዊ መሆንክ ነው ሶስተኛ والقص في الفقر والغنى ማከላይ መሆን አለበት ደሃም ከሆንክም ሀብታም ከሆንክም ይሄ ባሪያው ነፃ የሚያወጣ ነገር ነው و3 محلكات አሉ 3 ነገር ደግሞ ሰውየውን ያጠፋል አሉ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ሰውየውን ያጠፋል ያ ምንድነው ሐዋ ሙተባ ስሜቱን ብቻ የሚከተል ከሆነ ሰውየውን ያጠፋል وشح مطاع وكذلك ስስታም መሆንክ የምትከተል ከሆነ ይሄም ያጠፋል وإعجاب المرء بنفسه ደግሞ በራሱ ሚኩራራ ከሆነ እኔ እኮ እንደዚህ ነኝ እኔ እኮ እንደዛ ነኝ ብሎ የሚል ከሆነ ይሄ ሰውየው ያጠፋል ኢደን ይሄ ደግሞ ስለሚያጠፋክ በራስ መጎረረህ መኩራራትክ ይሄን ተውና ኢኽላስ እንድታገኝ ከእንደዚያ ነገር ጥራ ሌላኛው 8ኛው ኢኽላስ የምናገኝበት መንገድ الابتعاد عن الطمع فيما عند الناس ሰዎች እጅ ያለው ነገር ከመመኘት ከማሰብ ይሄን መተው አለበት መራቅ አለበት ይሄን ካደረክ ኢኽላስን ታገኛለህ ابن القيم رحمه الله تعالى في كتاب الفوائد 219 صفحة ላይ ምን ይላል لا يجتمع الإخلاص في القلب ومحبة المدح والثناء والطمع فيما عند الناس إلا كما يجتمع الماء والنار والضب والحوت إذا حدثتك نفسك بطلب الإخلاص فاقبل على الطمع أولا فاذبحه بسكين اليأس وأقبل على المدح والثناء فاذحد فيهما زهد عشاق الدنيا في الآخرة فيستقام لك ذبح الطمع والزهد في الثناء والمدح سهل عليك الإخلاص من ابن القيم رحمه الله تعالى لا يسمى الإخلاص يسوي إخلاص ترات إخلاص يميلون نقرأ يسبب اللتم بسوي قلب وسط ومحبة المدح والثناء سووش انديا مقصو يسووش مقصان ما فلقنا إخلاص بسوي قلبنا من سبع سوار بأن قلبين سبع سوار يكمل وكذلك والطمع فيما عند الناس سووش قال له نقر مكجل ما سبكم كإخلاص كتسباسو بأنت قلبه سيكمل إلا كما يجتمع الماء والنار وها الناسات عند من دم السبع سبع له وها الناسات سباسو عند بوتا يكمتالو እንዴ وها الناسات من نامتا كهونه وها يمتا الناسات እንደም ያጠፋው وكذلك ደግሞ የሆነ አሳ የሚበላን ሰምተን አሳ እናስቀምጥ አብሮ ይቀመጣሉ አይቀመጡም ከዚያ አቋያ አለ اذا حدثك نفسك بطلب الاخلاص ያንተ ነፍስ ኢኽላስን ከፈለገኝ ለአላህ ብቻ አድርገህ ስራ ብላ ከፈለገችክ መጀመሪያ በሰዎች ያለውን ነገር መከጀልን ዞር በለ እረዳው ተስፋ በመቁረጥ በሰዎች ባለው ነገር ተስፋ በመቁረጥ በዛ ቢላ እረዳው ከዛ ሰዎች ደግሞ ማሞገስ የሚለውን ደግሞ ዞር ብለ ደግሞ በዛ ያን ደግሞ እረዳው አኺራ ባለው ነገር በማሰብ በመከጀል ይሄን ካደረክ ነው ኢኽላስ የምታገኝ ብሎ ابن القيم رحمه الله تعالى ይናገር ይሄም ሌላኛው ኢኽላስ የምናገኝበት ነው አስለን ኢኽላስ የምናገኝበት ብዙ ነው ሰዓቱን ስለሄደ በዚህ ላይ ብናቆም ይሻላል ግን መጨረሻ ላይ አንድ ብቻ ልጥቀስላችሁ ቢያንስ እሱ 10ኛው እንዲሆንልን ከማለት የተነሳ وهو الدعاء الله በመለመን ያ ጀማዓ ሁሉ አላህን ለምን አላህ ኢኽላስ እንዲሰጠን በመንሰራው ስራ ሁሉ አላህ ኢኽላስ እንዲሰጠን አላህን ለምን ይሄ ትልቁ ነገር አላህ መለመን والله
الله سبحانه وتعالى يعلن وقال ربكم ادعوني استجب لكم ጌታችሁ እንደዚህ ይላል ለምኑኝ እሰጣችኋለሁ መርሐባ እላችኋለሁ إذا الله ለምን الله إخلاص እንዲሰጠን በምንሰራው ስራ ሁሉ ከሪያ ከሱምዓ ከዚህ ሁሉ الله እንዲልከን الله ለምን ይሄ ቢያንስ إخلاص እንዲኖረን የሚያደርግልን መንገድ ነው ማለት በሐዲስ እንደመጣ ሐዲስ أبي سعيد الخدري رضي الله تعالى عنه الذي أخرجه الإمام أحمد في مسنده وكذلك الحاكم في المستدرك وصححه الحاكم والذهبي وكذلك أخرجه الإمام البخاري في الأدب المفرد حديث صحيح بلوتال الحاكم وكذلك الذهبي ووافقه الشيخ الألباني حديث من دونه أن النبي صلى الله عليه وسلم قال ما من رجل يدعو الله بدعوة ليس فيها إثم ولا قطيعة رحم إلا أعطاه بها إحدى ثلاث خصال إما يعجل له دعوته وإما يدخر له من الخير مثلها أو يصرف عنه من الشر مثلها بذي حديث عن أحمد التيمي عليه الصلاة والسلام من الذيلان ما من رجل من يوم سواد يدعو الله ملمن كون بدعوة بهون الدعاء الله ملمن كهون بزاد وعلى يدقمه وانجل كار اللبت زمدنا مقرد كار اللبت يا دعان ملمن كهون الله تعالى كسوس نقر عن رجل يستوى كسوس عن يستوى يامر إما يعجل له دعوته وإن دقمه يلمن النقر طرور يستوى أو يدخر له من الخير مثل وإن دقمه السنة بمثل ملكام نقر آخر على يسكمت البت وإن دقمه أو يصرف عنه من الشر مثل وإن دقمه ورسي يمدر يتبعله مدفو نقر بدعاء من لسلته إذن كذي أقوية دعاة لك نقران إهين بسمو قدي يا رسول صلى الله عليه وسلم صحابة من قالوا يا رسول الله إذا نكثر إذا ما كن دعاءنا أبزار فقال صلى الله عليه وسلم الله أكثر إذا ما كن أبزار إذن إخلاص لمانيت كيتان الله سبحانه وتعالى ملمنا اللب لزانوا بإلى حديث سلمان الفارسي الذي أخرجه أبو داود في سننه وابن ماجه والترمذي وأحمد وقال الترمذي حديث حسن غريب يعرف وصحه الألباني في سيء أبي داود في الأم وذا حديث عن لحم التنيا صلى كذي صحابي الجليل سلمان الفارسي ميال يا لحم التنيا صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم إن ربكم حي كريم يستحيي من عبده إذا رفع يديه أن يردهما صفرا لا إله إلا الله يا لحم التنيا عليه الصلاة والسلام من الذيلة قيتاكو الله سبحانه وتعالى يافر الكباريو يميافر أملاكنا الله سبحانه وتعالى لقاش هنا أملاكنا يستحي يفرد من عبد كباريو إذا رفع يديه بالا وجوجن كف كادر رجا ولا السوق بالا وجوجن كف درقوا الله كلمنا أن يردهما صفرا بالا درقوا جوما لسيفنك كذي أخذ دعاءنا بزا بقولوا لك دعاءنا بتلي إخلاص الله عندي ستن بعلم لي بعبادة لي بتقوى لي بمن سرى سرى لي وكلهم نقول لي الله إخلاص النساء الله سبحانه وتعالى ما لمنا لبن مرة إذا كذا قوية إني مجرش الله من لمنه بمن سرى نجر هلو بمن ناسبه نجر هلو بمن انكسر كسون كسر كاسي بعلم وكلهم نقول لي بصدق علي بصوم لي بتحار لي بحج لي بصوم بكلهم عبادة لي الله إخلاص النساء الله إخلاص النساء خاتماتهم ደግሞ አላህ እንዲያሳምረን ተቅዋ አላህ እንዲሰጠን አላህ እንለምናለን የዛሬ መሐደራው በጣም ረጅም ቢሆንም ግን በውስጡ አሳሳቢ ትልቅ ነገር ስለሆነ ነው ቆሙ ብዬ በሰፊው እንደዚህ ያወራሁት ሰምቶ ከሚጠቀሙበት ሰዎች አላህ ያድርገን ኻቲማችንም አላህ ያሳምረን ኻቲማችንም አላህ Subhanahu Wa Ta'ala ያሳምረን አገራችንም አላህ Ta'ala ሰላም ያድርግልን አገራችንም አላህ Subhanahu Wa Ta'ala ሰላም ያድርግልን هذا بالله التوفيق والله تعالى أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته